ترتیبه چې کوم ده کنه وو اته نه لس نو وو به حجرات کې شي او درې به مجادله کې شي نو دا به لس شي نو په دی باندې به زمونږ اصول سوابق او لوایق به بس شي بیا به د هغې نه وروسته یو درس انشاءالله بیانو المتعلق بفهم السوره کنه هغه هم یو اوږده خبره ده خو مختصر کوو به انشاءالله اوس دا ما تاسو د آدابو اصولو ممدا سوابق ممدا لواحق سلور تفصیل بیان شو او د سلور خلاصه می در تا بیان کنا اس ترتیب سره وی گونا المقصد الخامس یا الاصل الخامس الجهاد فی سبیل الله الجهاد فی سبیل الله کی منگا دری باسو نکو یو دا جهاد معنی لغوی چی جهاد وی ستا دیم دا چی جهاد دا پس سرکی گی دیم او دریم چی جهاد بچا سرکی دا دری مسئلی دی پدی مقصد کی مقصد خامس جهاد دی اول معنی دا جهاد بیا ما به الجهاد او دریم بمن یجاهد جهاد ستوئی جهاد پس کی گی او جهاد بچا سرکے اور جهاد مانا لغوی ذکر کو چ جهاد دا جہد نہ دے جہد مشقت جہد محنت جہد استفراغ الوسع تیشو کہنا جو سطح ہوئی الاستفراغ ما فی الوسع والطاقت الاستفراغ ما فی الوسع والطاقت یعنی سمعنا اخپل زان خرج کول دا اغسیز چستا پا طاقت کی جہد یاد دا جہدنا جہد محنت مشقت الاستفراغ ما فی وسع الانسان والطاقه هر اغه شی خرج کول چې کوم ستا په وس کې دي دا دې معنی ده او دا قسم تم وي واقسم بالله جا دې معنی تیشو کنا په عبادت کې کوشش تم وي دعوت او تبلیغ ته هم وي اور وینی تویول دې ته هم وي کم شے چستا پا دے وس کے دے اگر خرچ کا دا دے جہاد عام معنی شوا او پا دی معنی سرا قرآن کریم کے پارس بان دے جہاد اطلاق کی گئے والذین جاہدو فینا لنہدینم سبلنا وان اللہ لما المحسنین اس التا و قرطبی حوالی سرتاز بیان کم چھ جہاد التا کی ہر سبت ہوئے جہاد مال آدام دے اور جہاد دا امر بالمعروف و نہی عن المنکر ہم دے اور جہاد ترک موالات مال مشرکین والمنافقین ہم دے نو التد جہاد پا معنی وسیع سر من باخلو اول یو سو آیتنا چی جہاد پا معنی دا محنت اور مشقت الاستفراغ ما فی وسع الانسان والطاقہ خرج کول دار غسیز دے چی دا انسان پا وس کی آیت پارا گورا قرآن پاک سورة انعام نهم آیت گورا وَأَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ اَيْمَانِهِمْ انعام 109 وَأَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ اَيْمَانِهِمْ فَسَمُنَ خُرِدُوِي پُنُمْ دَ اللَّهَ بَانْدِي پَاخَ قَسَمُنَ دُدُوِي پَاخَ قَسَمُنَ درے پنزو سمائے دیو گورا
ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم وي آكسان وبوي آكسان چراوڑ دا ایمان وقت ظهور دا نفاق دا منافقينو أهؤلاء وي دا خلق دي چه قسمنا خلو پلا باندي پاخ قسمنا جهد ایمانهم تشکن دری پنزو سمائی دی پوخ قسم خوالو پوخ نور آیتونا تاسو ویلو دا مخی سورة لقمان راوانو آیت پانزدہ پینج لسم وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِي عِلْمٌ اس دلتے کی دا جاہداکا دا جہد نہ دے الاستفراغ ما فی وصل انسان والطاقا کچری کوشش کی دا مور پلار پتا باندی محنت و کوشش کی اور زور در باندی لگئی خپل وس در بانی خرچ کی مینت در تکی لالچ دل در کی یری دی جیداد ند محروم کولو کور ند وخ کولو یاد یری پا چابانی دو وخلو یاد در تا اسی مینت مینت کی جاہدا کا کی چری پتا کوشش کی اور پتا بانی زور لگئی حضرت پورا دغا مانا دا سورت عنکبوت گورا یو کم اویا نمبر آیت تے کم سورت دا آیت آیت بانے چی سورت عنکبوت خلاصی گی والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ آکسان جادو فینا چی کوشش اور محنت کی پتا بیدار زمنگا فینا پا منکی بمانا نہ کہے فینا پتا بیدار زمنگا فینا اے فی دیننا فی طاعتنا زمنگ پا دن کی زمنگ پا طاعت کی محنت کی مشقت کی لَنَهْدِيَنَّهُمْ سُبُولَنَا حتیٰ کہ بعض علماء لکل دی جاہدو فینا اگر طالبان چی محنت کی فینا پو حاصلولو دا علم زمن لَنَهْدِيَنَّهُمْ سُبُولَنَا نُکُلَاو بَكَمْ وَرْتَلَارِ دا حصول دا علم لَنَهْدِيَنَّهُمْ سُبُولَنَا نَمَنْ بَأُخَيُ دُوِتَا تَوْفِيق بَوَرْكُ دُوِتَا دا طریقِ دا عمل جادو فینا تیشو کنا آمانا کوشش کئی پا خوراولو دا دن زمنگا او بخی ور تلاری دا جنت اخپل او دلتا دا جادو مفسرینو طول مانو سر راغسته ده دا سو جهاد دا جهدنا استفراغ ما فی وصل انسان و طاقا اور مشقت نو اس پا دی جہاد کیوں مشقت تے کا نا نو اس کل کل دا جہاد بمقابلت الاعداوی لکا گر سورت مائدہ وانا آیت نمبر 35 پینزہ درشم
يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله. وزدلتا قرر بلا مانا سياق و سباق سنجوليگی چونکہ مخ کی جہاد بمقابلہ آداء الدین دے جہاد دا کفار صرف مان دا قتال دے قتل و قتال کا نا وحل وجاهدوا في سبيله جهاد کوئے دا خدای پلا رکھے چھے کامیاب شئے او جهاد ستوئی مقابلہ دا دشمن دا دا کافر مقابلہ چھے داغی تعبیر قرآن پا قتال سرم کے وقاتلوا في سبيل الله جاهدوا وقاتلوا ٹھیک شو. اور احادیث کے جو چرت باب الجہاد راغلے دے نا اغپ مانی دا جنگ راغلے دے التف مانی دا محنت نہ دے کتاب الجہاد نو پائے کہ ٹول دا اسن خبر ذکر کی اسن ساتھ کتاب الجہاد پکے دا غنیمت ذکر دے کتاب الجہاد غزوات و ذکر دے کتاب الجہاد دا غنائم و ذکر دے فتوحات و ذکر دے اس دا مسئلہ وسیع و عریض مسئلہ رہا منگ چکم باس کو نہ آخری خبر نہ باس کو چ جہاد دا دن اشاعت جہاد دشمن دا دن مقابلہ قرآن چ دے دا پا دو قسمونو بیانے قسم اول ما به الجہاد چ جہاد کی گی سسرا او قرآن چ دے نو دے ات قسم بیانے ات قسم بیانے لکہ جہاد باللسان دے جہاد بالسیف دے جہاد بانفاق المال دے کہنا جہاد بالرباط دے جہاد بالقوة دے دی طریقی سرا جہاد بالقرآن دے اتا قسم دی اس منگ ترتیب سرا بیان ہوتا تھا نو کلچ دی موضوع نتو فارغ شی نو دی پفن دا جہاد کے بطن ماہر شی چھ جہاد ستا ہوئی او جہاد پا سکی نو کلے چمنگا اقسام اتا دا جہاد ذکر کو اے ما بہل جہاد کنا چھ جہاد کی اسا ما بہل جہاد نو فورنو بیا ذکر کو سلور چھ بمن یو جاہدو جہاد بکے چا سرا کافر سرا منافق سرا یہودی سرا نصرانی سرا آو انشاءاللہ دا قرآن ذکر کی نو اول مسئلہ ما به الجهاد چ جہاد سسر کہے نو عام مانا کہو چ جہاد باللسان جہاد پا جب کی جہاد پا جبی بانی چ سنگا دعوت تے دام جہاد دے دا درس دے دام جہاد دے زکر چ مدرس چ کل درس کی نو فوجیان تیاری کنا دا قرآن و حدیث پا ترغیبات و سر مجاہد تیارو لکھی گی چو قرآن ہوئی و حدیث ہوئی نو مجاہد پا ذہن کے دا جہاد جذبہ پیدا شی او دشمن دا دن او پی جنی جو سرے دشمن او پی جنی بیاولا پزرک غیرت تا مقابلی رازی او دا وجہ دا چھے علماء ذکر کئی چھے شاہی دا عالم چھے دا دا با افضل اور بہتر بھئی وینی دا چانا دا غازی مجاہدنا نو الجہاد باللسان جہاد باللسان رنبے قسم سورة شعراء ہو گورا دو سو ستائیس نمبر آتے ہیں شعراء چخلاسی گی إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَذَكَرُوا اللَّهِ سوا داغ چانا چیمان راوڑ دے اللہ پا توحید باندے اور عمل کے موافق دا سنت تا پیغمبر علیہ السلام
وَذَكَرُوا اللَّهَ اور اللہ یادی کثیرہ دیر دیر وانتصروا من بعد ما ظلموا ادوی بدلاخلی پس دا مظلومیتنا او دلتا وانتصروا چونکہ مخی دا شعراو ذکر دیکھا نا او دی کہ اغا شعراو بیان دے چکم مؤمنان دی کم موحدین دی او چکم دا کفارو مقابلہ کی پا اشعارو کی وشکنا وانتصروا او بدلاخلی دوی من بعد ما ظلموا پس دا مظلومیتنا لگا نبی علیہ الصلوۃ والسلام شاعرانو عبداللہ ابن رواحہ او کعب ابن زہیر کعب ابن مالک حسان ابن ثابت او دی بچنے دا پیغمبر علیہ السلام پا مدحا دا مؤمنین و مجاہدین پا مدحا با اشاروی او کافرانو تا بیویس خلو بن الکفار عن سبیلہ الیوم نضربکم علی تأویلہ ضربن یزیل الہام عما قیلہ حلو بن الکفار عن سبیلہ دا دیغی اشعار دیغی پتر عربی طرز دا دیخا بیاوے بسم اللہ اللذی لا دین الا دینہ بسم اللذی محمد رسولہ حلو بن الکفار عن سبیلہ وانتصروا من بعد ما ظلموا انتصار و بدلی اغسطی دے دشمننا او دا چرے جاد باللسان دے سورة انفال و گورا پینزش پیتم نمبر آیت انفال يا ايها النبي حرض المؤمنين على القتال اي دلا پیغمبر حرض المؤمنين تيزي ورك مؤمنان لرا تيزي ورك مؤمنان لا ترغيب ورك مؤمنان لرا اپار و مؤمنان على القتال پر قتال باندي اس دا قتال جنگ دے ٹھیک شو گنا على القتال پر قتال باندي یعنی کافر سرا پا جنگ باندے ترغیب ورکا پیزش پیتا انفال سورة نساء گورا آیت 84 سلورتیاں فقاتل في سبيل الله لا تكلف الا نفسك وحرز المؤمنين سبحان الله بس فقاتل في سبيل الله جنگیگا دلا پلا رکی اوزر پلا مانشتے ننو بای غلق جیاد نشتے او یو کس نے پو بیان اور دل زبیادر خفشو ما اور دل معتمد سڑے ہو آغیوی دا قرآن و حدیث کے جکم قتال قتال راضی کا نا وی دا جہاد نو دا پا حقیقت کلے ڈاکوان مقابلہ وان وی اگر ڈاکوان راتل پا مکی وان مدینے وان دے ندوی دا ڈاکوان مقابلے لوحد تراوت اگر جہاد حیثیت خراب کا ندیس رب سک ہے خودے دے وی پا نیکہ وارا وان او چنے ناوڑے نو خدای په بل خو واړو زم پکې سدي فاول خو موږ د اصلاح خبره کوو چې خدای په نه کوي واړو کنه ګور فقاتل فی سبیل الله جنگ کوا د خدای په لار کې جنگ کوا خوره لا تکلف الا نفسک نشی قابو کوله مکلف کوله لګوله نشی ته مگر خپل ځان وحوز المؤمنین اور فجان برتی کوا دا مؤمنانونا دا شیخ ترجمہ اور فوجی برتی جاری رکھو
وہ ہر جل مومن مانا ہے کلا اور فوجی برتی جاری رکھو فوجیان برتی کوا چکم برتی شوی دی اور ٹریننگ کرے دی نیخو محاذنو تولے گا لیکن داری انتظار مکہ نورم فوجی برتی جاری ساتھ ہے ہر ذل مؤمنین کا نا ترغیب داغی تو وہی کہنا جہاد فوجیان برتی کوائے محاذنو تا ماسکرون تلے گئے آئی لچل خے زیما کے دی زمانہ کے سو کہا کہ نور دا ٹریننگ نکی کنا دا دے تیخ تے ٹریننگ خود اس دے کی کنا یارا کہ دشمن دربان خدا نہ خواست راغ زان بتی بچ کے سنگا اور تختی دو چل خوم اس دا کا اور چی سڑے دا سی کنا غٹی اور ساور تخیجی اور یوں بیمارا انو فوجیان دشمن نہ بس کے زان بچ گئی اور دفعہ ناستے ہوں آج شیخ مرحوم گپ لگاؤ ہندوستان ہے دیر عجیب خلق تھے کہنا وہ آگے نہ چسوک سپیڑا ہوا چی جاؤ سپیڑا کہنا یا ٹستے ہو باسی وہ دوسرا مار کے تو دیکھو وہ تب سپیڑا دو لے آواز والا تب خوبلا نہ آواز ہوا ہے نا چٹس رہا چی وہ دوسرا مار کے تو دیکھو تو خبل روا چاہتا سر پوچھو نہ چھپیا خراب ہو باسی پھر دوسرا مار کے تو دیکھو یہ پتہ کہ سلسلے روانی تو خبل سفے روا چو تو خبل سفے روا چو بس پتہ کہ روانی اور دا سنی کم از کم دا جہاد ٹریننگ ضروری ہے اور نور سنی دا خپل بچاؤ خود سڑ لے دی راضی کا نام اور بچاؤ پتہ کہ سر ہی بس سڑے خا چستی نہ چچانا نہ کی ہو نہ کی ہو سو کولیشن آئی لکھو پکار دی نا اللہ اکبر دا سو جی جہاد باللسان کا نا اس دیم نمبر الجہاد اے بالقتال القتال فی سبیل اللہ اگر چپ دی آیت کے راہ ہے ہمنگ آئے پار مستقل بحیثیت دعوت ذکر کرو سورۃ بقرہ ایک سو نوے نمبر آتے ہیں بقرہ دیم سپارہ یوسل نوے نوے نمبر آتے یوسل لس ہتھیا یکسد نوت وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم ولا تعتدوا ان اللہ لا یحب المعتدین وقاتلو بیاچی دی کم نکات یا بر سبینو وقاتلو جہاد کوئے جنگ کوئے دا اللہ پلا رکے اگر چا سرا یقاتلونکم چا تاثر جنگی گی ولا تعتدو او تجاوز مکوئے دا حدنا نسمانا یو دادا ما ہم لکوئے پا اگر چا چا نا جنگی گی تاثر یو خود دین خطر جمع دادا چا ولا تعتدو ادوان او زیادے مکوائے مانس مقصد دا جہاد مفوت کوائے مقصد دا جہاد الجہاد لرضا اللہ تعالی ولا تعتدو نیت مخراب وائے چت جہاد للائی اتو زیر مشینان برا جمع کو او زد بہدری بلغن خلق تو خیو دا ادوان دے مقصد دا جہاد پہ فوت کی خواہ ولا تقاتلوا لاجل غير الله غير الله دے پار میں جنگی گئے دنیوی مقاصد دے پار نہیں دینی مقصد دے پار وقتلوهم حيث ثقفتموهم اب یاب انشاءاللہ ز بیان کم درد یہ سورۃ شروع کو کہ اندر بیاز طریقہ در توخیمہ چہ جہاد کا او چا سرو کا او سنگ او کا تر کمو کا تے دو دریا تن کے لیے جہاد کا نو چا سرو کا سنگ اوکا ترکم اوکا بس جہاد اوکا کافر سرا سنگ اوکا لپاد رضا اللہ ترکم پوری حتی لا تکون فتنہ پوچھ کنا تردیچ دا کفر زور ختم شی او در طول پسلور کنج دا دنیا دا توحید درس میں شروع شی تائی پور جہاد کیا دریم قسم دا جہاد بالدفاع جہاد درم قسم سے بالدفاع
دفاع پی جنی صرف د دشمن جوابی کاروائی کول یو خدا چی با دشمن ورمنده کن که ورمنده کول نشی نو ده دشمن د حملی جواب ورکا یو یا جهاد به دفاع ماندادا دا مجاهدینو لشکر سوا کا مجاہدین لشکر سے واقع ندی ازت آئی درتاروں لشکر سے واقول مجاہد سر میدان جہاد تلاش ہے جہاد در نہ کی گی مجاہد سر سنگ پہ سنگ روان ہو سکا ماسکر کی اسی گا جگہ حضرت پہ ایک ایک ہوتا ہے اور ایک کے ساتھ ایک ملا تو کتنے ہوتے ہیں نہ گیارہ یو یو دے دا یو دے یو سر چی بیا بلر نکر آخ کی یو لشل حضرت انداز یو خو یو وی یو لکیر دا خو چی یو سر بلر نکر آخ کی یو لس بشی نو دفاع دیتا ہوئی چی التلار شا میدان جہاد کی دا مرگرو سر قدرے گا او دی وقت دا دے چی اخباری بیانور کا دی وقت دا ہم جہاد دے دا کفارو پا مقابلہ کی جلسی کوا اخباری بیانات اور کوا تیجو کنا او خلق لترغیب اور کوا دا سورة نساء گورا نا سورة آل عمران گورا آل عمران ایک سو ستاسٹھ وَلِيَعْلَمَ الَّذِينَ نَافَقُوا وَقِيلَ لَهُمْ تَعَالَوْا وَلَشُودُوا تَچِرَاشَ قَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ اللہ پلار کی جہادو کہے او جنگی گئے پا دشمن ورش ہے مانا داشوان ورش ہے پا دشمن باندھے او جنگی گئے ورسرا آوی دفاعو یا کم از کم دفاعو کہے دے دفاع تو مانی گئے اَوِدْفَعُوا عَنْ اَهْلِيكُمْ یا کم از کم چرے دخپلو فرخو کئے ڈلخو کئے چکم ستاسو اخپل تلی دی یا ستاسو کورو ندی او دشمنان پی حملے کئے نو کم از کم اخپل دا خاندان حفاظت خوکا ٹھیک شو بلتو جی اَوِدْفَعُوا کَسِّرُوا سَوَادَنَا از پرتوی زیاد کہ زمنگا فوج و لخ کر اوید فاؤ زیاد کہ لخ کر زمنگا آپ دشمن پستر گو دا دشمن کی چاہ دا سماد سی چاہے تو پتو لے گی چاہ دا خوڑیر لوی فوج دے او دا کسان خوڑیر زیاد دی اوید فاؤ لکا زو بیاد تا قصہ بیان کم پیو جہاد کی پیو جنگ کی حضرت عبداللہ ابن ام مکتوم سے بورندو او دے پا مارکا کے گرزے دروندو نو کل بچے پلاش مری باندے کنا پلاش باندے آلتا بے چھتا قدم اخپولا گے ٹکر بے اخوان ارتاو بشا چاورتے نیک بخت دروندے یہ ہم معذور نسل راغلے او جنگم نشکولے ویتا قرآن دیلے چھے آوی دفاعو دشمن تا سپتا دا چھلیر نگوری چستر گشتے او کی نشتا دے دشمن خوبا گوری چھے او مجاہد آغا دے او بل آغا دے اپا دی میدان کے ذکر گرزما نو کسرو سوادانا زمانگا لخکر چی دے دشمن پستر کو کلک زیاد اخکار کے ورطا بل قسم دا جہاد بر ریبات تے ریبات دغا سورت چی خلاصی کی پکم آیت باندے پورا دو سوا ریبات پتیاری دا آلات اور اسباب دا جہاد مرازی اور ریبات سوکیدار نگران بانی ہم رازی اور ریبات حفاظت دا سرحدات پمانی ہم رازی لک ریبات یومن فی سبیل اللہ خیر من الدنیا و ما فیہا
نو کہ یو رضی اللہ رضا دے پارا نگرانی دا افواج دا مسلمانان اوکی دا غرد دا دنیا دا ما فیہانا. او حدیث کیوں راضی چی او صحابی پیغمبر اسلام سوکی دار مقرر کرو او چی سار شو دیر آگے نبی علیہ السلام فرمائل لا باس علیکا بس غم در باندی نشت پروا مکوا کہ دین پس اس نفلی عمل او جہاد در نو نشر نو اعمال دم را اجل چی کامیابی کلی بس تی روشو کنا لا مشکات کتاب المعجزات کی دا حدیث رازی اور نور احادیث حکم دا کتابونو کی دا حدیث موجود دے. دارنگی ربات وی لکی گی اس ترل او داغی سنبالے اس واخلا دا ورکوا داستا دا دے اس خارشن اور ابوان دابن پر دا قیامت پتل دا میزان کے تلکی اور طالب اجر ملائی آیتم ربات ہوئی اور ربات حفاظت سرحدات لکشو کی داری شوا یا ایوہ الذین آمنوا اصبروا اے مؤمنانو کلک شیپ دن وصابروا تلقین دا صبر کوئے خلقتا کلک شیپ دن باندے وصابروا او غالب شیپ صبر کولو باندے پا مقابلہ دا دشمن ورابطو اور حفاظتنا دا سرحدات اکے واتقوا اللہ لعلکم تفلحون تیارے اکے حفاظت اکے دا سرحدات سبحان اللہ. دریم قسم دا ابل قسم اور رمش قسم ابل قسم دا جہاد جہاد بالقوة سورة انفال بورے آیت نمبر دے شپیتم ساٹھ وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُمْ مِنْ قُوَّةٍ وَمِنْ رِبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ سبحان اللہ. وَأَعِدُّوا لَهُمْ اور تیار کہے تیار اساتے لہم لپا دا مقابلی دا کفارو مستا تعتم سمرچ موسوی من قوت سامانی جنگنا ازا خاصان تا من قوت طاقتنا اے سامانی جنگنا ذکر علمانی لکی چھ من کل ما یتقوا بی فی الحرب ہر غشے چھ سڑے پی قوت حاصلو لشی پا میدان دا جنگ کے نو قوتو نا تیار کہے. اور دا دیر عجیب جملہ دا ومن رباط الخیل اور تیار کے دا ساتنے دا اسنونا تربو نبی عدو اللہ دو وکم تمام قوتنا آئے دشمن پا مقابلہ کے تیار کے آلات تماچا ٹوپک پخا تماچا دیر لوئی شیو اوزا تماچا دا سیدہ لکہ دا ماشمان اللہ بھی چی کچا تماچی نو دا ماشمان اللہ بھی تماچا دا نو دا مشینان او دا نور بلاگانے دا توفی تردی پر چی دا ایٹم چی سمرہ دیکن ایٹم بم دا چی سمرہ دی وسی نو تیار کا اور رات تک ہے پی کافر تک شو کہنا دا ظالمان چی سو جہاد خبر رکھوی دا دستگر دی دا قرآن بیانی او تاسو کچا دا وارد دورا یا لوی اکڑی علماء نتاسو گرے وی نبی علیہ السلام فلان کی زیک روانو یو کافر خبر اکڑا نو حضرت صدیقو پہ تورا واقع کرا وی عمر خبر یو کافر خبر عمر پہ تورا واقع کرا او جماعت کی وی عمر پہ زور پہ تورا واقع کرا معلوم ہے شجو صحابو بہر وقت زان سرا جماعت تا ہر زیکی اسلحی گرزو لے تورا بے گرزو لے جائے زمانے لوی اسلح تورا وانا نو اس کے ملی سیب سقط تور یا مریض سے سخت موجودہ زمانے ٹوپک بھی یا ستماچے بدماش تھے
سوکے دے دستگر دے علیکہ دا سنت تا پیغمبر دے انبیاء علیہ السلام او دیز ایک قرطبی لکلی دی و استعمال الاسلحة من فروض الکفایت کور کی بخام اگر توپک بئی گو رہے خان متیاغہ نیچے مار کے دیکھو خان نو الجہاد سووی الجہاد باللسان جہاد باللسانو کا تکشوہ الجہاد القتال میدان توز سڑیا الجہاد بالدفاع الجہاد بالقوة اے الجہاد بالمال جہاد بالمال دے مال خرچ کا او دارنگی وم قسم الجہاد بالنفس مالم خرچ کا او نفسم قربان کا جہاد بالمال و جہاد بالنفس دوار یوز کرازی سورۃ النساء گورا پینز نوے آیت دے پچن میں سورۃ النساء لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم تشو المجاهدون في سبيل الله جهاد في الله بلا ركي بأموالهم فخرج كولو دمالون وخبلو سرا وأنفسهم أو قربان أولو دخبلو زانون سرا مالم لغي أو زانم قربانوي سورة توبة آیت نمبر 20 شلم الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون آخر چیار اور دی ایمان و اجرت کی جہاد کے اللہ پلا رکی فخرج کولو دمال او پیش کولو دخ پلزان لوی دی پہ اعتباد درجی پنیز داللہ و داخل دی کامل کامیاب مندن کی نو الجہاد بالمال شپگ الجہاد بالنفس دا وشلا اتم قسم جہاد آ الجہاد بالقرآن چا قرآن با بیان ہے ادام دیر گران کار دے قرآن بیان اول سورۃ فرقان آیت نمبر 52 دو پنزوس ولو شئنا لبعثنا في كل قرية نذيرا فلا تطع الكافرين وجاهدهم سبحان الله وجاهدهم او جهاد كودي خلق سرا به بقرآن سرا جهادا كبيرا يومانا جدا جهاد دير غط دي ومحاسن التاويل اور معلم التنزيل لكي جهادا كبيرا اي جهادا شديدا خکلق اور قوی جہاد خکلق اور قوی جہاد نکلق اور قوی بسنگی دلت چ اللہ کریم راو رسولما زبرت تفسیری حوالے سر پیش کم تفسیر بدر تراوڑما جہاد شدید دادے چ خسم چ دے پس دلائل سر پڑکا دا خسم مقابلے دے پارا دلائل ازدکا وزی کنا لکا منطق و فلسفہ ازدکا داسر پارا یار کی دشمن سر دیر قوی دشمن یون پدے بے پرزوما کہ پدے نور منقولات نہ پرزول چن پ معقولات بے پرزوما خدا دل پار مو چ ز ما تو خلو کے لئی منطقی نے اب بیا منطق پڑھاؤ ما ہاں نت صفائی نور ہر سے کہویں بیا ثواب دے سر پار اس دکے یار دی وقت دشمن دیر پ ترقائی کے دے
دشمن با پرزوما دا دین اسلام خدمت با کم پا معقولات سرا بعد المنقولات ڈیر لوئی اجر دے ڈیر لوئی ثواب دے. و انکان کے جنت خرابی نو بس عرص خراب دے. نو دا اتق اسم اشلد جہاد ٹھیک شوا جہاد باللسان او القتال الدفاع الرباط القوة المال النفس القرآن دا ځان سره واخلا او په دې باندې جهاد کوه په خپل وس پړې نو چې څومره دې کیږي نو جهاد شدید او جهاد کبیر دا قرآن دی. قرآن درس کوه ځکه چې په دې زمانه کې دا قرآن درس واقعي جهاد کبیر دی. لکه چې ګورډیر خلق باندې غمیږي دا قرآن درس ځکه زمونږ شیخو آینه چاته پوښتنه کوي دې درس قرآن کې اختلافات ولې راځي دا خدا خدای خبری دی کہ اللہ دی اور بادشاہ مطلق دی چا لحاظ کی نجیت کل تو بے لحاظ خبر ہے کہ جنگ دینا. قسم ثانی دا جہاد بے من یو جاہدو چہ جہاد با کبھی چا سرا زکا حضرت پہ چہ دا اتنا بچوی کنا یا بھی تو تم ٹھہرنے والے نہیں ہو یا ترغیبات جہاد بچے بیان کر وی اس خطا سو دا ٹنگی نہیں ہو سر لکتا سو جنت غواړو رضا غواړو د الله پاک لوی اجر غواړو نو اس الله وای چې صبر کو ٹھیر ٹھیر پھیرو لے صبر وکا لے صبر وکا چې خیم درتا چې جهاد به کوي چا سره چرته بے ځای خپل مال او دولت خرچ نه کی چرته بے ځای ویني توی نه کی کنه نو اس وی بمن یو جاهد اے الکفار المشرکین یهود نصارا نو دی خلق سره په جهاد کی مقابلہ کی راوزا. اول مشرکین سورۃ توبہ شپگ درشم نمبر آیت سورۃ توبہ ان عدت شور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والارض منها اطهر ذلك الدين القيم فلا تظلموا فيهن انفسكم وقاتلوا المشركين كافه كما يقاتلونكم كافه جنگك جازنا او قتالك مشركين طول سرا لكجدي جنگي جتاس طول سرا دوی نستاسو گوڑاگان گوری نہ معشمان نہ ناری نو نہ زنانی نہ جماعت نہ مدرسہ نہ کورونا نہ کارخانے دب کسی چل ور سرو کہی ارمان دے مسول داس موسا کا نشتے گانا اج مسلمانان سربراہان چی دن ٹول داس نے دے برش تو گورا کنا عدل تا دا مشرف تو گورا دے بالکل داغی ابن دے چاور تو سو ہی نہ بس دے دا کسی ون الحمد للہ مؤمنان دیر دی اور قوت دیر دی نران دی ٹول کو چرا بر و تنر ملاوشی کہنا جنگی گئے کافرو ٹول و سرا لک چگی جنگ کے تاسو ٹول و سرا دا ترجمہ نور ترجمش تھے دا تفسیر سمرقندی ترجمہ اور دا بلے سمرقندی دا تفسیر اس ملاوی گی مارا اوڑو کو خواب زمانے کی چرتنا او سوچتے اس عام ملائے گی کتب خانوں کی مولیدا او داد سلور میں سر بزرگ عالم تیر شیر نو جنگ مشرک سرو کا خان دولسم نمبر آتو گونا سورت سورت بقرہ دقا سورت توبہ آیت نمبر بارہ یعنی کافر سرو جنگے گا وَإِنَّكَ سُؤْمَانَهُمْ مِنْ بَعْدِ عَادِهِمْ اکدی مات کی لوزنا خپل پستا پخولو دا لوزنا وطعنو فی دینکم ابی الزام اور اعتراض کے پا دین ستاسو فقاتلو ائمت الکفر پس جنگی گئے سرد لیڈرانو دا کفرنا لکا چلا ایمان لهم نشتے آد پورا کول دوی سرا دال لهم ینتہون
دسی وہ ہے چی بیا آئندہ دے پارا منشی. سوشا مشرک سر جنگے گا اور کافر سر جنگے گا, یہودی سر جنگے گا. یوکم درشم نمبرات دغه صورت توبه قاتلو جنگی گئے الذین لا یؤمنون باللہ ولا بالیوم الاخر ولا یحرمون ما حرم اللہ ورسوله ولا یدینون دین الحق من الذین اوتوا الکتاب. میں اوت الکتاب سر جنگی گئے, یہود سر جنگی گئے, اور زکی چیمان نراوڑی پا اللہ نا پا آخرت, اور دی اللہ حرام تا حرام نوئی, اور دی پیغمبر دی بیان اطاعت نکی, اور تابدار دی دین حق نکی. دا سوک دی وی اوت الکتاب, دا یہودیان دی, دا نصارا دی, دا لی کتاب دی, دوی سر جنگی گئے. دی زمانی دا کفار دا خوصی بنام یہود و نصارا دی ورن دا تول داریان دی, نو دوی سر او جنگی گئے خواہ. او بلا فریق منافق, منافقین اسر جنگی گئے. دغه سورت توبہ دری اویا نمبر آیت ترہتر الله. يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. اے الله پیغمبر جهادك كافر سرا اور منافقين سرا خص سختیو کا پدی باندے. او پدی کے تاویل آسان دے خواہ, جهادك كافر سرا پتوری باندے او پا منافقینو کورنو سرا پا حجت سرا او منافقینو بارنو سرا پا توری باندی. پایتونکی با تطبیق وشی خواه چه مدینه کی دن منافقین دی نو پا حجت سرا, اے بس باللسان, او چکم بار دی نو بسنان. نو مشرکین کفار آل کتاب یهود و نصارا اور منافقین, نو بل جماعت باغین محاربین چکم دا مؤمنانو نا باغیان دی اور حرب کئی اللہ و دا رسول دا دین باغیان دی. نو لے سورة حجرات گورا نام آت وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا فَإِنْ بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا جَنْگِ گئے دانا چمڑ کہے فَقَاتِلُوا جَنْگ کوئے سمانا زور کہے جنگ کہے التي اغدل سرا تبغي چزیاتے کہے حتى تردی چتفیع غاڑ کی دی الى امر اللہ دلہ دنتا باغی سر او جنگی گا. ٹھیک شو گانا باغیان سر جنگی گئے چکم مؤمنان بان خروج کئی او دا مؤمنان اغا پیالا او دا مؤمنان وحدت منتشر کئی ناغی سر ام جنگی گئے تردی چلاس برکی او تفیع الى امر اللہ تعالی. دا دو مسئلے بیان شوئے جہاد با پسکے نو داغی اتا قسمو جہاد بچا سرکے نواغ پینزش لو کافر مشرک یہود منافق اور باغی. اس بلا مسئلہ چی داریر اہمی خبری دی اے بیان و نیت المجاہد دیکھو کہنا بیان دا نیت بیان دا نیت تا مجاہد چکل مجاہد جہاد کے نیت بیسی نیت قرآن ذکر کے سرے اے لإعلاء کلمة اللہ نیت دا مجاہد آب محض دا اللہ دا دین بلندی وی
اللہ دے دین اشاعت بھئی پائے کہ بے دنیوی سے لالچ یا اظہار دا خپل شجاعت او دا بہادرائی بنی آغا آیت سورت بقرہ نوے و گرا ایک سو نوے دے ایک سو نوے وقاتلوا في سبيل الله بس دي سبيل الله نو وقتل شنیت خان وقاتلوا جنگے گئے پسکے في سبيل الله روح المعنی ذکر کی لعزاز الدين ننیت مجاہد شغزاد اللہ الہی کلمت اللہ بس جنگی گی با مقصد دا جنگ با دسی رضا باری تعالی اعزاز الدین کلمہ دا توحید کلمہ دا اسلام اچا تول نیت با داوی مجاہد با برتکے نو سنگا صفت المجاہد بل عنوان صفت المجاہد جس وقت دا مجاہدین برتی کہے نہ پہ برتے کہ وہ کم یو اخلے برتی بھی نہیں کہنا پہ برتے کہ وہ کم یو مجاہد اخلے او کہ یو سڑے شوق دا جہاد کئی او پائے کہ دا صفات و کمی وی تو دا پینز صفات زان کے واچی سورت انفال گورا انفال یو کم درشم نمبرات یا ایوہ الذین آمنو ان تتقوا اللہ یجعل لکم فرقانا صفت المجاہد ان یکون متقیا صفت مجاہد بدائی چھ دے و پرزگار وی تقوی دار وی او تقوی بیا دغه صورت کے طول ذکر دی مزید تفصیل دی پارا دو تین دن فالو گورا دیمات دریمات انما المؤمنون الذين ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آيات زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون سبحان الله صفات مجاهد اذا تليت عليهم آيات زادتهم إيمانا یعنی دا قرآن درس تبکینی دن از دکون کے بے طلبگار دن بے دن وعلى ربهم يتوکلون پس بابی زاریو بے اعتماد نہ کئی پا اللہ بے اعتمادی دا بنوی چھ فوج میں زیاد تے ٹریننگ میں خک کرے دے اسلحہ را سر مضبوط دا نہ ندا اسی لبی لوبی دی وعلى ربهم يتوکلون الذين يقيمون الصلاة صفت مجاہد دا دے ان یکون آتیم بی اداء الصلاة چھ دے با مزب پابند سر کئی او بل صفت وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ او مال دولت بم خرچ کئی مانا سا کہ تم مجاہد او تاسخ اسلحش تے او تاسخ کال تو سمجھتے کار تو سمجھتے پوچھے گا نا بل مجاہد دے چاہے سا کار تو سخلاش شا اسلحہ ورسا خشتے نو تا تیرو نا یو اللہ ستا گولے خورا کا دامو چھ زمان اقبل کار کا نا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ مجاہد روان دی اسلحہ ورسا خدا خا فائزا کارتوس نشتے دیں یار سو ورس ترسشتے ہمارکی پوری طلو دا سامان نشتے ورسا پیسی نشتے ٹکٹ نشتے ومیم مار زقنام ینفقون مال خرچ کئے پا دی باندی یارا شیوخ پا قرآن دیر خپوی در حیث شیخ بوی دل تا مال خرچ کئے اگر سنگا تولیت علیم قرآن درس للارشا
حج درس لاری طالب جانا والا عربیم یا توکلون پا خپل عقل او پا زکاوت پا نازے گینا پا رب با اعتماد کئے پوشو گنا خدا ام نہیں چی تکرار وغیرہ خو کئے خو بیاد مز خیال نکے وسو دے ویقیمون الصلاة مز با پابندے سرکے ومیم مارزقنا من فقون قلمون در سخد دو دیا طالب سخنیشی و قلم ولوارکا خید که ملکن نورک استعارتن ورکا دوات در سخدی او گاونڈی سخ قلم که شای ختم شوا تا تو یر کمری که دوات ستیخ و زمن و درس خرابی گی دوات راکا نو دامج زن لواخلا ومیم مارزق رامین فیخون ورطمخی کا آئی نکل تحریر کهو کاغذ وزا ختم شا تا تو یر یو کاغذ خوراکا ومیم مارزق رامین فیخون کاغذ ولوارکا کله با حضرت یم مال زکنا ينفقون مړه کې درس له نشیت لې یو سړی تیار کا خرچه ولا ورکا ته اوس بوډا درس له نشیت لې شوق دیو چې درس له لار شو یا بیمار درس له نشیت لې یو سړی تیار کړه درس اور هغه ته دو میاشتو دا 500 روپیا دا واخلا او لار شو دا درس له لار شو یم مال زکنا ينفقون یل دا سې جی بخلا سبحان الله نمانه داشو چه مجاہد وسی او متقی پرزگار وی بل صفت داده چه مجتنب ان یکونا مجتنبن عن الغدر خیانت بنکی در صورت انفالو گورا ان یکونا مجتنبن عن الغدر مجاہد بعد خائن نی غدر او دوکا بنا کی چا سرا اجتناب دا دوکی نا بکی آتا 500 دا انفال و اما تخافن من قوم خیانتا فانبز الیهم علا سوا او کی یریگی دیو قوم دا خیانتنا چه نقض عهد دے فانبز الیهم پس خبر ورک دوی تا پا ما طول دا وعدی چه شای تاسو دوارا برابر پا علم کی دام ترجمه دا اس مثلا تا یو سری سر آت کرده چه پا ما حمله بنا که زبا پتا نکن اس یریگی چه غزی پزستا خلاف سازش کی تا تا خطره دا چه ده دوکا کی ناول ورطوی خبر وارا آن جی ما تا پتا لگه دل دا چه تا فلانکیزه که دا خبره دا خبره او تا وفا بالعاد نده کرده ای آت ختم شد تام لا سزاد دے زمام لا سزاد دے دانے چھ بچل کے را گیر کے شلقان مانا کھلا آفم بیز الیہم علا سوا خبر کا دیل رپ ما طول دوا دی چودری کے پداوی دے صورت باندی از حس قاتل فی سبیل اللہ تیشو کنا ندابی مجاہد با غدر نزان بچ گئی بلدا چھ مجاہد با وفادار پا وادی سرے سورة توبة مجاہد با وفادار دا عہدی وعدہ با ماتی نا پورا بساتی آنکی ضرورت مات پیداشن بیا با دشمن خبر کی سلورم نمبر آت توبہ میں لگا توبہ سلورم نمبر آت اِلَّا الَّذِينَ عَاهَدْتُم مِّنَ الْمُشْرِكِينَ ثُمَّ لَمْ يَنْقُسُوكُمْ شَيْئًا وَلَمْ يُظَاهِرُوا عَلَيْكُمْ أَحَدًا فَأَتِمُّوا إِلَيْهِمْ عَهْدَهُمْ أَتِمُّوا نبس پورا کہے ورسل وعدد دوی سمعنا شو مجاہد با وفادار دا وعدی وی خیانت با نکی تقوادار بی اجتناب دا غدر و خیانت نبا کی اور ایفا بالعہد بہم کئی اور اگر منگا ہوئی چھ دے براتل کئی پس سرا سو مسلات پابند بہم بھی اور دیر پاس ہوئی تین سام منگ باڑو خوزوشو حل 101 نمبر آتے کے ذان لسولی گئے ہاں اذا کن تفیفا قمتلو مسلات بل دادے چھ مجاہد چھ کل برتی کئے نسا ہاں عدم الجبنے ان یکون مخترزن عن الجبن چه بزدل بنی مجاہد با بزدل نی مجاہد با بہادر
وی دانه چرته بوز دل ازان سره بوزی فرغو تختی او ستام همت ختم شي اچ ولاری دسه یو سوټا ساره واوردل نو ای زخه پکینه نته به آی های نو زوس یواز بس کو من ز ځان بچکل فرض دین ته مړه روان شي نو کوشش کوا چې مجاہد بزدل نی آدم الجبن اترک الجبن مجاہد دے بزدل نی او مجاہد با بزدلی نہ کہ سورۃ محمد ہو گرا سورۃ پینتیس آیت پینتیس نمبر فلا تهنوا ولا فلا تهنوا وتدعوا الى السلم وانتم الاعلون والله معكم ولن يتركم اعمالكم فلا تهنوا سستي مكواي بزدلي مكواي مكي جاي بزدلان وتدعوا الى السلم او دعوت موركواي دشمن تا دمصلحت وانتم الاعلون تاسو غالب ضروري الله مددگار تاسو دے زان با بچکے دا جبنا بزدل کی گی بنا آخر کی فضائل او ترغیبات للمجاہد تو چکل مجاہد کی دا صفتون راشی نبیاء انعام سنے آغا سورت مائدہ دا سورت توبر آوانا چمخ کے دراروں لے و بیس اکیس بائیس